علیکم مفتی سردار علی حقانی شہید صاحب روڈ عاطف سردار دا مفتی سردار علی حقانی صاحب دا ایکسیڈنٹ تو حقیقت راہ کارا کو ایکسیڈنٹ پا کم طریقہ باندی وہ شو ددوی گاری مخیتا کم یو گاری رہوتے ہو چی ددوی ایکسیڈنٹ تو شو چی پیا پا خاقا ایکسیڈنٹ کی مفتی سردار علی حقانی صاحب شہید شو دوستانو عاطف سردار پا خپل خورا باندی دا خاقا ایکسیڈنٹ بارا کے تو حقیقت راہ کارا کرے دے منتاز سرا خاقا تو حقیقت پا دی ویڈیو کے راہ کارا کرو زمانگ دا ویڈیو خاما خاو گورے چی دا خاقا پورا حقیقت نازلان خبر کے دا رانگی نور معلوماتی ویڈیو گانے دا پارا زمانگ شاہین کلک چینل سبسکرائب کے تر انشام اس خاما خاو وقیت زمانگ خر یوانی معلوماتی ویڈیو تا ستا پاس آنے سرا ملاوے گی مفتی سردار علی حقانی سے پیو اکسیدن کی شہید شیوے وچے پہا اکسیدن کی دا مفتی سردار علی حقانی سے برور عاطف سردار ہم موجود ہو عاطف سردار پا ایسی اوار کے پروتو پاس پتار کے پروتو دیل زیاد سخت ہو دا دغو خالت دیل زیاد تبتشناک ہو دوستان ہو خالتا خالت کو دواگان ہو کرے خالت کو دواگان ہو پیو لگے دے اور ہاں پڑی دنیا کی پاتے چھو پڑی دنیا کی رزق روٹے وہ ہاں پاتے چھو دوستان ہو عاطف سردار پا اسپتال نا بیان دا گرے پا ہاں بیان کی دا مفتی سردار علی حقانی سے دا ایکسیڈنٹ تو حقیقت راہ کارا کرے چھت بھی ایکسیڈنٹ سنگ ہو شو دوستان دا مفتی سردار علی حقانی شہید سے ایکسیڈنٹ سپدا سے طریقہ باندے شوے دے چھت بھی گاری مخیتا یو گاری روٹے دے اور بیاد بھی خاقا گاری سر اخپل گاری وخلے دے بھی دا اخپل گاری کنٹرول کے دو دیل زیاد کوشش کو خود بھی گاری دا بھی پا کنٹرول کے دانو کو خاقا گاری سو جنگی دو خاقا گاری جنگی دو نباد مفتی سردار علی حقانی سے پا حقا ساتھ باندے شہید شو دوستان دا خاقی نباد دیل زیاد خلق پا حقی کے زخمیانو آگے کے چکم کسان موجود ہو خاقا زخمیانو زین خلق پلار کے ساگان وقلی زین خلق اسپتال تا اول سیدل کم کسان چی اسپتال تا اول سیدل خاقوی زندگی پا دی دنیا کے پاتے شو دوستانو کم چی پا اسپتال کی دی اللہ دی اگوی روغ جو سیت ورکی مفتی صاحب دی اللہ او بخی دا مفتی صاحب بچو دی اللہ تعالی دزر صبر ورکی دلگا رنگی نور معلوماتی ویڈیو گانا پارا زمون شاہین کلک چینل سبسکرائب کے تر انشاء اللہ خامخا وقت زمون خر یوانی معلوماتی ویڈیو تا سدا پاسانے سے ملاوے گی والسلام